واجہ شما پریشان مبے، شما درستیں مسئلہ حل باں، مارا شمئے گم پریں۔ واجہ شما زانے کہ سرکار پہ شمارا ہچ نہ کن، شما پرچا استعفی نہ دیئے و ہڑتال نہ کنئے؟ پرچا کہ ما شمارا ووٹ داتا، ما ہر وڑا کار لوٹیں۔ واجہ نوں آ دور شتا، شما ہرچی کتا کس سہی نہ بوتا۔ انوں سوشل میڈیا ءِ دوریں، شما ہر چیز بکنے ما سرپد بئیں۔ ما درست سرپدیں کہ سرکار شمارا سالانہ چچو پنڈ دیگائیں، بلے شما اشاں کجا خرچ کنگائے؟ ناں بیٹا، پنڈ اتکگاں ما خرچ کتگاں۔ اے قبرستان دیوال بیتا، اے من بستا۔ اے قبرستان توکا ساہگ بوتا، اے من بستا۔ شریں نا، انوں قبرستان ءِ کش و کرے روڈ ایں، ایشی ءَ ہم ما شر کنگ ءِ کوشش کنگایاں۔ پیسے ہم ہمدا خرچ کنگایاں قبرستان ءَ۔ واجہ ما کہ زندگاں، شما مئے سرا خرچ نہ کنے، آ کہ مرتگاں شما ہمانی سرا خرچ کنے۔ اگاں شمارا خرچ کنگی، گڑا زندگیں مردمانی سرا خرچ بکنے۔ واجہ دودا راست گوشی، ما دگہ ملکاں بچاریں، لوکل گورنمنٹ جوانیں رنگے ءَ کارا ایں۔ ما بلے وتی ملک ءَ بچاریں، مئے ملک ءِ تہا گٹر روڈانی سرا یلہ آں، نمازی یے نماز ءَ در اتک کت نہ کنت۔ سوداگر او سوداگر، سوداگر او سوداگر، سوداگر تو چی ہشتا؟ ہنگر دمکاں شر کشتا۔